دا ہوٹلے ہستیں۔ گوشتاں ورگ مرگ ورا ہمدا دکان ءَ۔ پیردان بازار ہمشیں، شی مین بازار پیردان ہے۔ یکے اگا جاگہ یا روگی بے اول ہمدا کہتے نا، قلات، ایرانشہر، سراوان، یا ہمیں راہ ہے۔ السلام علیکم۔ چی پیردان۔ پیردان آتکاں مہرک ءِ ملکیں، شیشہ مہرک ملک۔ ادا انچ گوشاں پیریں مردم گوشاں تو دا مہرک قبر، مہرک قبر اے مسجد ہے، مسجد اشی چیرہ ہیں۔ پیرین گوشاں مہرک قبر اے مسجد ہیں، اشیں اے مسجد چیریں، اے جاگہ بیتا۔ ادا پیسرا ہمبے بیتا، ہمے ہمب چیرا بیتا یا آ مسجد چیرا بیتا۔ بلے گپت پیرینا لاتے آ گوشی ہمدیں۔ اور لاتے گوشی ایشی جاگہ وت جاگہ انت، ہمودا قبر وت جاگہ انت۔ آ جاگہ نام کنا شیپ شہر۔ ایر ما شما ہمراہ بیں۔ رائے ہمودا ما شما پیش دارانی۔ من ہمراہ دار یا بیا چارنی۔ ای شہر انت، شیشہ پھل۔ پیردانا دا گوشنتی ایران توکا شہر۔ مئے ملک گوشنتی پھل ملاں ڈگاراں، ادا شہری گوشن ای جاگہ۔ ای پیسرا یک مزنیں پال بیتگاں، اشتوکا مزنیں پال بیتگاں، اشتوکا ہرچ وڑیں چیز تی دستا کپتا، پرتکال، لیمبو، پپیا، ہر چیزے بوشے ادا ترا رستا، لیمبو، پپیا، سرون، ہرچاں چو ایران ءَ۔ آلو کپتا ڈیزل کاروبارا، پیریں وا مرت شتا، چیزے ہستا۔ جوان ءَ جوان وت زانے، پلی کاروبار وت کن۔ مزنیں پال شاگے، مزنیں پل مال نہ۔ اے کرا دائما شما رویں گو چارانی۔ اے جو ہم ماچ بی اندازہ داستن، بی اندازہ ماچ۔ ما کسان بیتگیں، ما اتکیں ادا۔ سک واش بیتا، ما ادا پترتیں، در باکہ صوبہ ما پترتگیں۔ ترا شاپ بیتا، ما زور مغرب بانگا در اتکگیں۔ زور مارا توارے کتا، بیائے رم بیوادیں، بیائے جین شوارا گنوک کناں۔ بلے ہنی مئے دل نوشے دا چہ ویران ایں۔ اے دیم پہ ما شما روان ایں، ہمدا مہرکا جاگہ جان ششتا، سر ششتا۔ ما شما ہمراہ ایں، ہمدا رویں۔ شما پیش دارانی، مئے ہمراہ داری ہمے وڑا بکنا کنے، بیائے۔ اے وجہ کور ایں۔ بلاہیں کورے بیتا، ہمے انگا آپ کم ایں۔ بلے اے کورے یک خوبی اے۔ ادا ڈکال بہ بی، ہشکی بیئے، بلے اے آپ ہشک نہ بی۔ ما چہ خیال ایں اے آپ ہستیں نہ ہستیں۔ اے آپ ہشکی ایں، کم بی، بلے ہشک نہ بی۔ دگہ یعنی ہرچ علاقہ یا تو برو آپ ہشک باں، بوسترا رویں آپ نی ہشکیں، بلے ای آپ ماشاءاللہ ہچ ہشک نہ بی۔ گپت ہمیں مردماں گوشی ادا مہرکوا جان ششتا، مہرکوا سر ششتا۔ اے جاگہ بیتا، ادا اشی لوگ بیتگاں۔ اے علاقہ میں اے جاگہ کو اشی لوگ بیتگاں، تو مردم گوشاں، مردم گوشاں ادا لوگ بیتگاں، ہمے میرکانی لوگ ہمدا بیتگاں۔ اے علاقہ مزن سک، ما شمارا پیش داران کناں، بلے ہمے علاقہ توکا میرکان بازار بیتگ۔ پیسرا ما اتکیں اے جاگہ و چو نہ بیتا، مرچاں اے سسٹم درو پلین و ڈگارین و سبز آباد کتا۔ من وت نزاناں راہ کجام گڑا ما شمارا پیش بداراں۔ بلے راہ واللہ نی، ما شمارا براں پیش داراں، من پدا تو گونڈو ہمراہیں گوں، دوئیں گونڈو ہمراہ، مزہ سر کپت نہ کناں۔ ٹکانہ واجہ شما گندگا ادا شیں، ادا چہ کمبیانی سر کپنت، کمبیانی سر کپنت، اودا دیما قبر مابر است ٹکانہ۔ بلے جاگہ ہمش ہم شما پیش دا، اے علاقہ انت شیں ادا۔ ادا و قبر نے، ہمے ڈوکاں، کوڈوک بیتگاں، ہمے چیز ہستاں۔ بلے قبر گپت مردماں، حالا برزا سہ چار قبر ہا۔ بلے اودا نی من روگ نہ بیگیں، ادا پیسر راہ بیتا، اے راہ مرچاں شے پل ء کتگ، بستگ ء۔ اور دیما یا راہ یا برزگیں، ما اودا سر کپت نہ کناں، بنا گونڈو گوانا، گونڈو گوان تنا یار مشتا شو پیش داشتگ۔ بلے ٹکانے ہمشیں۔ ادا لوگ جاگہ و قبر ہمدا ایں۔ شیں اے علاقہ انتی۔ ما ادا کمیچ کو شما پیش داشت کت۔ اللہ زندگی ادا دے چکر ما شما گڑا پیش داراں۔ ادا نی ما شاپاں کپگاں، مغرب ایں، ما بے وہد اتکاں۔ اے باز بلاہیں بازارے بلے۔ ادا برزا گندگا یا برزا درو کل ٹوٹل ہمے بازار بیتا شانی۔ قبراں باز نی، قبر سہ چار قبرانی مردم گوشاں ہمے قبران توکا یکے میرکوئے گیں، بلے زانگ نہ باں قبر کجام ایں، کجام نہ میرکوئے۔ باز مردم گوشی ہما مسیت چیرا، ما شما مسیت پیش داشت۔ باز مردم گوشی میرک قبر ہم مسیت چیریں۔ خیر، ما شمارا برانی ہمودا جان شودگ جاگہ پیش دارانی، ما شپ کپگایاں۔ ما شمارا خیر قبر پیش داشت نہ کتاں، راہ نیست انگو۔ اشیں اے ٹکانے ما شمارا آرت میرک جان شودگ جاگہ و سر شودگ جاگہ بیتا ادا۔ یعنی آپ ایر بار گرتا۔ پیسرا ادا بلاہیں ما حیال ادا بلاہیں شانکے تچگا بیتا، چو مزنیں گالمے بیتا۔ چوکیں آپ پیدا بیتا، نی آئر دو آپ خراب کتا، ڈوکیں و چیزیں، اے جاگہیں شیں ادا۔ آ شیں گالمے ادا جان شوشتگے۔ ہمے چوک جنین کاں ہمدا جان مان شوداں، گد مد شوداں، تاپ کناں۔ آپ بلے میرکوئے جان شودگے و سر شودگے جاگہ ہمے جاگہ بیتا، ہمے جاگہ بیتا۔ من نہ کجا جاگہ دا چے، بلے ہمے ٹکانہ بیتا۔ ادا پدا رنگ کاروان گوستگاں۔ کاروان ادا چہ گوستگاں، دیم پہ چو اتکگاں، ادا چو سر کپتگاں۔ پیسرا چو تروس بیتا راہ۔ ادا چہ کاروان چو اتکگاں، چو بازار ء شتگاں۔ بازار ء پدا چو سر کپتگاں۔ گپت مردماں عزت کو کاروان ہمدا چہ گوستا میرک دیتا۔ میرک دیتا ہمے جاگہ۔ خیر، ما وت چینا قصہ ہمدا چہ ڈی اینڈ کناں شما کرا۔ ہمیچو ما زانتگا ما شمارا گوشت۔ دیمترا نزاناں، خیر، اگاں من دستا دگہ گیشینے ادا اودا بیتا من معاف کنے، بلے ہمیچو ما اشکتگ و منی اندازہ توکا ما ہمیچو شمارا گوشت۔